ڇا ٿيو ٿئي؟ ڇا ٿيو؟ پري هٽ مون کان. چاچا! ڇا ٿيو توکي؟ ها؟ اما! جي ابا! ڇا ٿيو؟ آهي ته خير چاچا پيٽ ۾ وٽ ٿا پون. ڇا ٿيو؟ پٽ ڇا ٿيو؟ کاڌي ۾ زهر ملايل آهي. جلدي مون کي اسپتال کڻي هل. پري ٿي، پري ٿي نڀاڳي. تو منهنجي پٽ کي زهر ڏنو آهي. چاچي، مصطفيٰ، پري ٿي، چاچي. بابا، همت ڪر. مصطفيٰ، ڇا ٿيو؟ يا الله، يا الله تون خير ڪجانء. تون رستم کي زندگي ڏجانء الله سائين. بابو، ڪٿي اهو ڪم هو جو ته ناهي؟ پرڀو، ڇا پيو ڪرين؟ راڻي، ڏسان پيو ته چانورن ۾ ڪيتري دير آهي. اڄ مان تنهنجي هٿن جا ٺاهيل چانور کائيندس. ربو، اڃا چانورن ۾ دير آهي. مان تنهنجي لاء رکي ڇڏيندس. خدا کي مڃ، هينئر هتان وڃ. جيڪڏهن رستم اچي ويو نه ته منهنجي لاء عذاب ڪري ڇڏيندو. وڃان ٿو راڻي، وڃان ٿو. ٻيا سڀ ناراض ٿين، تون ته ناراض نه ٿيندي ڪر. ڪم ربوء جو ئي آهي. مون رستم کي چيو، گهر ۾ ڪير به نه هو. هاڻي ته منهنجي مٿان ڪير يقين به نه ڪندو. يا الله، يا الله تون خير ڪجانء. ٻڌ تارل، اهو رستم کي ڇا ٿيو آ؟ گهر پاتو مان ڪڪون پيون ڳڙنس ۽ مون کي لڳي ٿو رن زهر ڏنو اٿس پڪ پڪ. نه نه چريو ٿي جا ائين نٿو ٿي سگهي ڀاء. ادا ڍوڙ مون سان هڪڙي ڳالهه ٻڌ تون به پنهنجو خيال ڪر ڪٿي ڀاڄائي توکي ڦوٽو ڏئي ماري وجهي. منهنجي نماڻي اهڙي ٿوري آ چريو ٿي جا هاڻي گهر هل گهر هليا هلو. اڙي. ڍولڙي ڪري پيا ٻار پاتر ٿا اچن. آيو امداد ٿئي ٻه ٽي اڙي لٺيون کنيو ٿا اچن ڇو ڀلا؟ ڪنهن کي ٿا ڳولين؟ ڪري پيا ٻار ڀڄندا ٿا اچن. ڍولڙي ڪري پيا ٻار پير ڊاهي ڏي ٿا اچن. اڙي ها ڀڄ ڀڄ ابا. اڙي امداد مون غريب کي ماريو اٿئي مان پٽي ٿو. الله ڪندو تاروء تي وڇون کائيندي تاروء تي. ڍولڻ، سڀاڻي تي جيڪڏهن مون کي پئسا نه ڏنا ٿي ته گهر ويٺي ڪٽيندومانء. او نباري، اڄ تنهنجا ڍولڻ سان وڏا ڪيس ٿيا اٿئي، وڏا ظلم ٿيا اٿئي. الائي ڪٿي ڪٿي مان ته ٿڪ آيا آهن نڀاڳن، مان ته ڏٺا ئي ڪونهن ڪي. هلي مري آ. اي ابا الله. راڻي، مون کي خبر پئي آهي ته رستم کي تو زهر ڏنو آهي. اهي اجايا الزام منهنجي مٿان نه هڻ. مون کي سڄي خبر آ ته اهو ڪم تنهنجو آهي. ڪم منهنجو هجي يا تنهنجو، ڪهڙو ٿو فرق پئي؟ اسان ٻنهي کي آ رستم مان جان آزاد ڪرائڻي. پوء ٻنهي کي هڪ ٿيڻ کان ڪير به نٿو روڪي سگهي راڻي. نه ربو نه، اها تنهنجي ڀل آهي ته رستم جي مرڻ کان پوء مان توسان شادي ڪندس. سڄي زندگي بيواهه ٿي گذاريندس پر توسان، توسان شادي ڪڏهن به ڪونه ڪندس. مان سمجهان ٿو راڻي ته تون خوف ۾ ورتل آهين. جڏهن اهو مسئلو مون حل ڪيو نه ته تون به. بس! بس ربو بس! تنهنجو سئوٽ بستري تي موت سان ٿو وڙهي ۽ تون، تون هتي مون سان شاديء جون ڳالهيون ڪرڻ آيو آهين. توکي شرم ڪونه ٿو اچي ربو؟ راڻي، منهنجي سئوٽ کي موت جي بستري تي سمهارڻ وارو مان نه پر تون آهين راڻي، تون! مان سڀني کي ٻڌائيندس ته اهو ڪم تنهنجو آهي. تنهنجي زبان مٿان ڪير به اعتبار نه ڪندو راڻي. جيڪڏهن تون منهنجي چوڻ مطابق نه هلينء نه ته رستم جي خون جي الزام ۾ گهوٽجي ويندينء. مون کي نه هئي خبر، نه هئي مون کي خبر ته جنهن کي مان چاهيو، اهو اندر جو ايڏو ڪٺور ۽ خود غرض نڪرندو. پنهنجون خوشيون حاصل ڪرڻ جي لاء پنهنجي ئي سوٽ کي. بس! بس راڻي، بس! اها جلد خبر پئجي ويندي ته سوٽ کي زهر ڪنهن ڏنو آهي؟ هن وقت ته مان اسپتال وڃان ٿو. مان توسان پوء نبري وٺندس. ڪمال آ. هٿ سان جنهن کي موت ڏئي، وري ان کي ئي همدردي ڏيکارڻ ٿو وڃين. الله ڪندو ته منهنجو رستم بچي ايندو. پوء، پوء اهو توکي زنده ڪونه ڇڏيندو. جيڪڏهن تون منهنجي نه ٿئين نه ته مان موت قبول ڪندس، پر توکي ڪنهن ٻئي جو ٿيڻ ڪونه ڏيندس. ڪن کولي ٻڌي ڇڏ راڻي. ولي، راڻي اهو ڇا ڪري ويٺي؟ جنت مان سمجهان ٿو ته هو راڻيء جي مٿان ناحق ظلم ڪندا هئا، پر راڻيء اسان کان هر ڳالهه لڪائي ۽ مجبور ٿي اهو قدم کنيو هوندس. پر هاڻي ته هو راڻي کي زنده ڇڏيندا ئي ڪونه. جيڪڏهن راڻيء کي ڪجهه به ڪيو نه. ته مان انهن جي گهر ۾ گهڙي سڀني کي پورو ڪري ايندس. راڻيء اهو ڪم منهنجي دل وٽان ڪيو آ. ڇوري جي خبر پئي؟ بچي ويندو يا پورو ٿي ويو؟ ڇوري جي ڪا به خبر ڪونهي، پر مرندو ڏکيو، ڇو ته اهڙو زهر ڪونه مليو هوندس. ڪهڙي خبر؟ ڪاوڙ ۾ راڻي زهر جي پوري بوتل ملائي ڏني هجيس. جنت رات تائين سڄي خبر پئجي ويندي. جيستائين هو پنهنجي ڀڄ ڊڪ مان فارغ ٿين، تون اديء سان ملي ۽ حقيقت پڇي اچ ته آخر مسئلو ڇا آهي؟ ٺيڪ آ، مان وڃان ٿي. الله الائي ڪٿي ڪٿي ڌڪ هنيا اٿن نڀاڳن. اهي سڀ ڪم هن تاري جا اٿئي تاري جا. توکي دشمن گهر جا لڳل آهن ته مان ڇا ٿي ڪري سگهان. مون توکي منٿ ڪئي هئي جو ٻن هزارن وارو ڇيلو وڃي ڇهن هزارن ۾ وتئي. غريب جو ٻار پٺا ڪوٽائڻ لاء تيار. مون ته اهو سوچيو نه ته پنج رپيا گهٽ ۽ ڪم کي پٽ، پر ڪم پٽيو ئي ڪونه. ڙي هاڻي ڪنڀ پٽجي ويو، وري ته اهڙو ڀڏو ڪم ڪونه ڪندين نه. توهان ته خوش آهيو نه ته ڍولڻ ڪٽجي، ستجي، ڦٽجي. دشمن آهيو، ڦٽن تي مرهم به ڪونه رکندؤ. ها ابا، اسان خوش آهيون، خوش. اسان ته توکي سڌاري ڪونه سگهياسين، من اهي پادر هڻي سڌارني. او امان، پهريان مون کي اهو ٻڌاء ته فقير جو ٻار سڌري سڌري به وڃي دهل وڄائيندو، ڪهڙيون ڪورٽون هلائيندو؟ اهو انڌو منڊو دهل وڄائڻ مون کي به ايندو آ، پوء ڇا مان سڌريل ناهيان؟ مان ائين ڪونه ٿي چوان ابا، مان ائين ڪونه ٿي چوان. منهنجو مطلب آ ته هن زال جي پٽر ڇڏ. ڪا اسان ماء پيء جي خدمت ڪر ته ڪا هيء دنيا ته چٽ ٿي ويئي. هاڻي ڪو پنهنجي آخرت سنوار، آخرت سنوار پنهنجي، پهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. جيڪڏهن توهان کي سڄي عمر ڍولڻ کي ڪڇ ۾ ويهارڻو هيو ته پوء مون سان شادي ڇو ڪرايوس؟ مان به نماڻي آهيان نماڻي. مائي نهن تي نچائينديسانء نهن تي. مائي اها اسان کي خبر ڪانه هئي ته شادي ڪرڻ کان پوء تون ۽ ڍولڻ ملي اسان جو سک چين تباهه ڪندؤ. پڄي پاڻ کان ڪونه، لک لعنت وري گوڏن تي. اهي ماء پيء جون بد دعائون ٿئي ماء پيء جون، جو اهي بڇڙا افعال ٿيا ٿي. اڃا به نه سڌرين نه ته. اهڙي منهنجي مور ماء، ابي جون فيڪٽريون جيڪي مون تباهه ڪيون مان سڌريس ڪونه. او اما، منهنجو وات نه کولراء ته ڪيان نه سڀني جون پڌريون. وات بند ڪر ته ائين کنڀڙاٽيء کان وٺي گهليائين اڱڻ ۾. ڀوتار سائين، سڄو ملڪ ماري آيو آهيان، پر سچل جو ڪٿي ڏس پتو نٿو پوي. هاڻ ڀلي شير خان جي مٿان ڪيس ڪيو. ڪمدار جيستائين سچل جو لاش نٿو ملي، ڪيس نه ڪنداسين. باقي اغوا جو ڪيس ڪري پنهنجي مٿو ماڻهو ناهن اڪلائڻا. هر ڪو ماڻهو اهو ئي سمجهندو ته شير خان جي مٿان ڪوڙو ڪيس ٺاهڻ لاء سچل کي اسان فون لکايو آهي. ان قدم کڻڻ سان ماڻهو اسان کي ڪمزور سمجهندا. هن وقت آئون ڪمزور آهيان. اڪبر ۽ دلدار زمان ته نه ٿيندا. انهن ٻنهي کان سواء آئون اڪيلو آهيان. تون گهٻرائي نه ڪمدار. سڀاڻي اڪبر ۽ دلدار ٻئي ٻاهر ايندا. پوء ٻنهي کي ساڻ ڪري ڏي شير خان کي ٽانڊا ۽ گر ڳولا سچل جي. جڏهن ٻنهي جو مون سان ساٿ ملي ويو ته پوء جانو جن آ جن. جنهن جي پويان پوي نه يا ماريس يا کاريس. شير خان، جيڪڏهن تنهنجو شڪ وليداد وارن ڏانهن وڃي ٿو نه ته پوء وجهين ڳچيء ۾ هٿ، رعايت وري ڇا جي؟ ها ادا شير خان، ائين ڪيون. پوليس جو ڇاپو هڻائي ادي نازا کي آزاد ڪرايون ۽ ولي داد وارن کي پڇڙو ڪري ٿاڻي ۾ ٽنگرايون. ولي داد وارن جو جيئڻ ته مان هونئن ئي حرام ڪري ڇڏيندس. صرف هڪ ٻه ڏينهن ترسو. تيسيتائين مان ان جانو جن کي سبق سيکاري وٺان. منهنجي ڌيء نازان جو به سوچ. هتي اچڻ کان پوء هن جي ڪا خبر ناهي ته ڪهڙي حال ۾ آهي. زنده آهي، الائي ظالمن ماري ڇڏيس. نازان جي سر ڏانهن الله خير ڪندو چاچي. توهان صرف مون کي هڪ ٻه ڏينهن اجازت ڏيو. تيسيتائين مان وڏيري بهاول خان ۽ ان جي ڪمدار جانوء سان حساب ڪري وٺان. ان کان پوء ولي داد وارن جو جيئڻ حرام ڪري ڇڏيندس ۽ انهن کان سوئي سڳي جو جيڪڏهن پلاند نه ورتم نه ته منهنجو نالو به شير خان ناهي. ڇو ته سو گدڙ ملي ڪري به کليل شينهن جو شڪار نٿا ڪري سگهن. جبل تون غلط پيو ڪرين، جڏهن به رئيس کي خبر پئي توکي زنده نه ڇڏيندو. مون کي ڇڏ. تون ٻڌاء. توکي بچائڻ لاء ڪير ايندو؟ رئيس جا ماڻهو چارئي طرف پکڙيل هوندئي. ڪنهن وقت به هتي پهچي سگهن ئي ٿا. بس هاڻ بس! جاتيل! جانو منهنجي تلاش ۾ هوندو. تون زنده نه بچي سگهندين. جانو آيو ته تنهنجو لاش ان جي حوالي ڪندس. جڏهن ته مان ڏوهي آهيان ئي نه، مون ڪو ڏوهه ڪيو ئي ناهي. توهان جيڪو سوٽ وارن کي تنگ ڪيو، اهو ته خدا ئي ڄاڻي ٿو. پر هاڻي جيڪو اسان توهان سان حشر ڪنداسين نه، اهو خدا ڄاڻي ٿو ته تون منهنجي هٿن مان بچي نڪرندين ۽ تنهنجو لاش ڪنهن کي به هٿ ڪونه ايندو. هلي تون هل. چاچي، رستم جي طبيعت ڪيئن آ؟ پري ٿي مون کان. تو جهڙي ڏائڻ مون زندگي ۾ ناهي ڏٺي. پنهنجي مڙس کي پنهنجي هٿن سان زهر ڏيندي تنهنجا هٿ نه ڏڪيا؟ چاچي، خدا ٿو ڄاڻي، اهو ڪم منهنجو ناهي. پنهنجي اها صفائي منهنجي اڳيان پيش نه ڪر ۽ نه ئي ڳوڙها منهنجي اڳيان ڳاڙ. منهنجي ٻچڙي کي تنهنجي مٿان پهرين شڪ هيو ۽ مان هن کي روڪيندي آيس. مون کي نه هئي خبر ته تون عورت جي روپ ۾ ڏائڻ آهين، ڏائڻ! جيڪڏهن مون کي اهڙي خبر هجي ها نه ته مان رستم کي روڪي ئي نه ها. توکي بندوق هڻي ڇڏي ها، بندوق! تون ئي منهنجي پٽ کي موت جي منهن ۾ ڌڪيو آهي. مان پنهنجي اکين سان پنهنجي پٽ کي تڙپندي ڏسي آئي آهيان. خدا توکي ڪڏهن به بخش نه ڪندو ڇوري، ڪڏهن به بخش نه ڪندو. تون منهنجو پٽ جي دشمن ٿي پئي آهين. چاچي منهنجي ڳالهه ته دشمن ٿي پئي آهين. چاچي منهنجي ڳالهه ٻڌو. مان هڪڙي به ڳالهه تنهنجي ڪونه ٻڌندس. امان، ويهين به ڪونه ٿي، ڪم به ڪونه ٿي ٻڌائين، هتي ڪيئن پنڌ پئي آهين؟ چاچي ڪم ڪو به ڪونهي، حويلي پئي وڃان، گهر کان گذريم، سوچيم توسان ملندي وڃان. امان دل ۾ نه ڪجانء، مان توکي هتي اچڻ کان روڪيان ڪونه ٿي، پر توهان جو هتي اچڻ سان اسان مسڪينن لاء مسئلا پيدا ٿا ٿين. نه چاچي، منهنجي هتي اچڻ سان توهان جي لاء ڪو مسئلو ڪونه ٿيندو. امان، تون ۽ دعا جڏهن کان هتي آيا آهيو، انهي کان پوء سڀ اسان سان چپ پئجي ويا آهن. ٿوري ڳالهه تي منهنجي مڙس کي ماري وڌائون. چاچي، اڳتي کڻي مان ڪونه ايندس. پر شير خان نظر ڪونه ٿو اچي. جيڪڏهن تون نياپو کڻي آئي آهين ته اهو ڪم نه ڪر. ان سان اڃا مسئلا وڌندا. چڱو چاچي، مان هلان ٿي. جو هتي اچڻ سان اسان مسڪينن لاء مسئلا پيدا ٿا ٿين. نه چاچا، منهنجي هتي اچڻ سان توهان جي لاء ڪو مسئلو ڪونهي ٿيندو. امان، تون ۽ دعا جڏهن کان هتي آيا آهيو، انهي کان پوء سڀ اسان سان چپ پئجي ويا آهن. ٿوري ڳالهه تي منهنجي مڙس کي ماري وڌو. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو.